نن له ځانه سره داسې یو لیکوال او د کتاب ډیزاینر لرو چې د هغې په اړه به د هغې د کتاب په اړه به هم خبرې ولرو، لیکوالۍ په اړه به هم خبرې وکړو، د ډیزاین په اړه باندې هم. لیکونکی د کتاب چې دی دا نو تمیم لشکري دی او راسره چې ورسره څنګ کې بل ګران دوست همایون لشکري دی چې دی یې بیا د کتاب د ډیزاین چارې پر مخ وړي. دواړو ته هرکلی ستړي مه شئ لشکري صاحب. صحت ښه دی؟ سهار په خیر شه. به نام خداوند بخشاینده و مهربان با عرض سلام خدمت خودتان خیبر جان، بیننده های عزیز، فامیل محترم و تمام دوستایم. سلامت. و یک تشکری خاص میکنم از برنامه زیبای شما، از تلویزیون خوب شمشاد که ما رو به برنامه ایتان دعوت کرد. تمیم لشکری هستم، باشنده ولایت زیبای لوگر، ولسوالی مدغه، قریه دهنه و افتخار دارم که امروز با شما هستم. ډېره زیاته مننه. موږ هم خوښ هستو چې تاسو راسته سره. لشکري صاحب تاسو هم ستړي مشئ، البته خلاص د دواړو یو دی. نو ښه راغلاست. یکی است. برگ سبز تحفه درویش چی کند بینوا ندارد بیش. با نام خدا و عرض سلام خدمت خودتان خیبر جان، فامیل محترمم، دوستای عزیز و یک سلام خاص تقدیم میکنم به پدر جان و مادر جانتان و یک تشکری خاص از برنامه زیبای شما و از تلویزیون زیبایتان که ما رو به برنامهتان دعوت کرده. ډېر زیاته مننه. تاسو ته به د ډیزاین چارو ته راځو، خو پیل کې به تمیم جان لشکري تاسو ته راځو چې د کتاب په اړه دې راته ووایئ په ټوله کې چې څه باعث شو چې داسې کتاب ته دمخه کړله چې تاسو یو انګلیسي کتاب چاپ ته چمتو کړ؟ بسیار خوب خیبر جان. قسمی که یک حقیقت هویدا است. وقتی که ما یک نیاز به یک چیزی داشته می باشیم، بعدا یک احساس پیدا میشه، یک انگیزه پیدا میشه تا ما به خاطر حل کردن از نیازی که داریم کوشش بکنیم. و اولین انگیزه و احساسی که من پیدا شد در وجود من که من باید یک کتاب بسازم، ضرورت شاگردای شخصی خود من بود. چون من مدت 3 سال است که در 2 تا از مراکز شخصی تدریس میکنم در دپارتمان زبان انگلیسی و همین سبب شد که من خواستم یک کتاب انگلیسی را ساخته باشم تا مشکلات شاگردای خودم و مشکلات همنوان آنها را حل کرده باشد. و کتاب همیشه ما گفتیم در تعریف کتاب عبارت از محتوایی می باشد که ما به خاطر حل مسائل زندگی خود از او استفاده میکنیم. و این کتاب همچنان کتابی است که ما را در یادگیری زبان انگلیسی کمک میکند. څه توپیر باندې تا کتاب چاپ که ځکه انګلیسي کې کتابونه ډېر دي؟ بله، کوم تفاوت پکې شته چې تا کتاب ته زړه بدون شک کتاب‌های زبان انگلیسی بسیار زیاد است. اگر ما خواسته باشیم کتاب دریافت بکنیم، کتاب‌های خوبتر همچنان داریم. کتاب‌هایی است که در هر لیول ما میتونیم پیدا بکنیم و فرق عمده یا فرق بزرگ از این کتاب با کتاب‌های دیگری است که کتاب سلف استادی است، یعنی بدون ودتان توتر، بدون کدام استاد شخصی میتونی، بدون کدام راهنمای میتونی که تو یک کانسپت یا مفهوم ازش داشته باشی. چون این کتاب مانا یا ترنسلیشن دری همچنان از خود داره که به خواننده کمک میکند تا به معلومات شخصی خود دارد، به مفهوم شخصی خود بتاند یک به اصطلاح بگوییم یک محتوا یا یک مفهومی از کتاب داشته باشد. څومره وخت کېده چې په دې کتاب باندې دې وخت تیر کړ که د چاپ یا د هم د دې د مواد راټولولو په اړه که راته ووایي؟ بسیار خوب خیبر جان. قسمی که قبلا گفتم هر وقتی که نیاز پیدا میشه ما کار شروع میکنیم و بدون شک هر واقعی که اتفاق میفته ما در گرامر میخوانیم که زمانه به 3 بخش از گذشته، حال و آینده و این حتما یک زمان را در بر میگیره که ما از گذشته شروع کنیم تا به حال را کار باره از این کتاب روان بده. یعنی تقریبا 2 سال و 5 ما زحمات شبانه روزی را پذیرفته ایم تا توانستیم یک کتاب را به چاپ برسانیم و آمدیم به جواب سوال دوم شما که محتوای از کتاب از چی ساخته شده، یعنی از کجا منشا یا منبع گرفته. این کتاب ما به نام IBB است، Internet Based Book and Self Experience، یعنی تمام مواد یا محتوای از این کتاب که است از اینترنت است، از ویدیوهای اینترنتی، معلومات اینترنتی و سلف اکسپریانس و تجربه شخصی خودم، چون در بخش دپارتمان زبان انگلیسی تجربه کافی به خاطر تیچینگ دارم، اما باعث شد که ما این کتاب را ساختیم و منابع اصلیش IBB است، یعنی اینترنت بیس بوک است. ډېر ښه. راځو تاسو ته لشکري صاحب چې تاسو یې د ډیزاین چارې مخ ته وړي دي، څنګه آیا د نورو کتابونو په پرتله دې کې څه توپیر یا څه دي چې تاسو د کتاب ډیزاین داسې جوړ کړی؟ خیبر جان عزیز، این کتاب که از فرق خود با دیگر کتاب بسیار دارد، چون اگر کتاب را
به یک دیزاین ما چاپ کنیم، به یک خط ما چاپ کنیم، نه محتوایش در نظر بگیریم، نه عناوینش در نظر بگیریم، نه شماره هایش در نظر بگیریم. بر خواننده دق میشد. این خواننده بر خواننده چی میشد؟ قسم مفهوم گنگ را ارائه میکند. اگر ما شما کتاب به هر حرفش و هر محتوایش، هر عنوانش، به ارقام مختلف، به اندازه های مختلف و دیزاین های مختلف ما رنگامیزی کنیم و جور کنیم و تنظیم کنیم و دیزاین کنیم، بر خواننده دلچسب میشه و شوقش میاد. وقتی که در کتاب یک چیز عجیب و جالب را میبیند، چی میشه؟ یک شوق برش در کتاب پیدا میشه که من باید حتما این کتاب بخوانم، چون این جایش جالب خواهد بود که این جایش به این رنگ آمیزی شده و این جایش به این رنگ آمیزی شده. و امی دیزاین که از بالای فکر انسان بسیار رول عمده و رول مهم دارد، چون اگه به یک قسم باشد خواننده زود ازش خسته میشد. اگه هر تعریف و هر معنا و هر عناوین و هر محتویاتش، هر چیزش به ارقام مختلف، به رنگ‌های مختلف، به اندازه ها و اشکال مختلف باشد، باز ما با آسانی و خوبتر میتونیم و از کتاب مفهوم بگیریم و با آسانی و خوبتر میتونیم عناوین از کتاب پیدا کنیم، محتویاتش پیدا کنیم، چیزی را که ما میخوایم از کتاب چی کنیم، اخذ کنیم و بگیریم. بله، د دې کتاب په هغه کې څومره وخت تاسو تیر کړ؟ البته د ډیزاین په چارو کې آیا تاسو هم همدغه 2.5 کاله ورباندې تیر کړ که نه تاسو وخت لږ تیر شو؟ که زه دوستانو ته ورښکاره هم کوم په دې ډول باندې دا کتاب چا شوی چې دې سره دریش باړه هم دی په دې کتاب کې ځای پر ځای کړې ده. خیبر جان این کتاب بله، وقتی که ما بیادرم نوشته میکرد من همچنان در دیزاین زیباست کار داشتم، چون کتاب تمام کتاب نمیشد یک دفعه دیزاین شود، باز تا هنوز این بر دیزاین های مختلف جور شد تا که مورد پسند دیگرها هم قرار گرفت. ما رو بر دیزاین ها به اشکال مختلف تا که همگی چی کردن؟ قبول کردن، ایره پسندیدن، گفت به می محتویات، به می ارقام، به می چیزایی که نوشته شد مردم میتونن ازش خوب مفهوم میگیره. طبعا اردوی ما یک جای کار میکنیم، یک جای متعلم هستیم در مکتب، همه کارهای ما شریک است، همه تمام امور زندگی ما چی است؟ شریک است. بله. نور هم په لاره څه لرئ د ډیزاین دپاره د دې کتاب او که یا نور کتابونه که نه؟ بله خیبر جان، ما هدفهای بسیار بلندی داریم. این کتاب ما با یک هدف جور کردیم که جوانا انگیزه بالا پیدا کند، جوانا عاشق هدف خود شود. این کتاب ما به این هدف جور کردیم که جهل از منطقه گم شود، یعنی هر جوان بتواند سن خود در نظر نگیرد، منطقه خود در نظر نگیرد، حالت در نظر نگیرد، یک تارگت و یک هدف بر خود باند و به خوبی چی کند، در آینده بتواند از او یک استفاده کند، هم بر خودش مفید تمام شود، به شخصیت سازی خودش و هم به دیگران مفید تمام شود. و این کتاب ما از خاطر جور کردیم که می انگیزه جوانا بلند برود، یعنی هیچ وقت از هیچ حالت و از هیچ کاندیشن که ما در هر سیچویشن که هستیم باید اینها خسته نشوند، باید اینها یعنی مایوس نشوند هیچ وقت. و این کتاب میگن هدف ما چی بود؟ که انگیزه و فکر جوانان چی شود، انکشاف پیدا کنند، یک روحیه قوی اعتماد به نفس قوی برشان پیدا شود. و ما پلانای دیگه هم در آینده داریم ان الله، اگر خواست خدا و رضای خدا از این کتاب جلدای دیگه ما چاپ میکنیم، فرست ایدیشن، سکند ایدیشنش شود، ترد ایدیشنش میشه ان الله اگر خواست خدا بود. راځو دا به د تمیم جان لشکري څخه وپوښتو چې څنګه بیا هم په څومره بل کتاب د کار کړی نه ده دې کړی، څه فکر لرئ چې کومه برخه به پکې راواخلئ؟ دې کې د کومې برخې ځای کړي دي؟ بدون شک خیبر جان، هنگامی که یک شخص میخواهد کتاب بنویسد حتما با یک کتاب بسنده نمیشد، میخواهد که پیشرفت‌های خود داشته باشد، چون کتاب ساختن در ابتدا یک کار بسیار مشکل است. البته هر عملی که در ابتدا شروع میشد یک سلسله اشتباهات و مشکلات خود داشته می باشد که در اول باعث کانفیوژن یا میتونیم بگوییم باعث ترس شخص میشه، ولی وقتی که بالای از کار غالب میشد باز میفهمد که نه من میتونم، من قوی تر هستم و باید کارهای بیشتر بکنم. بدون شک بر علاوه از این کتاب در دپارتمنت زبان انگلیسی ما بسیار چپترهای را همچنان به چاپ رساندیم و بخصوص ترجمه قرآن کریم را که بیشتر از 6 سپاره می باشه همچنان به انگلیسی ترجمه کردیم که میتواند یکی از دستاوردهای ما باشد و تصمیم دارم که تمام قرآن کریم با معنای انگلیسی و فارسیش تا اخیر سال 2023 داشته باشم. ډېر ښه، خدای دې بریالی لره. د همدې کتاب په اړه باندې که راته ووایې چې دا کتاب د څنګه ارزونې ته دې وړاندې که یا هم چاپ دې کتنه وکړه چې کله تا چاپه و که نه همداسې دې راټول که و خپله د چاپ ته وړاندې کړ؟ بدون شک خیبر جان، هنگامی که ما میخواهیم کتاب بسازیم قبلا گفتم کتاب ساختن
یک کار ساده نیست که هر کس جمع‌آوری بکند، یکی از معلومات و بگید ما کتاب ساختیم. بعد از اینکه ما کتاب را کار بارش خلاص کردیم، تحت پیگیری و تحت جستجوی استادای تاپ افغانستان و حتی بعضی استادای را نام گرفته میتونیم، استادای خارجی همچنان ما به اونا پی دی اف فرستادیم، بعد اونا تصدیق کردن و اونا گفتن که یک چیزی هست واقعا میتونه جوابگوی مشکلات شاگردان و محصلین متعلمین باشد. بعد از چک شدن و بررسی شدن بیشتر باز ما خواستیم میره با دیگران شریک بکنیم و حتی به وزارت ایژوکیشنال یا تعلیم تربیه همچنان ما مراجعه کردیم، اونا همچنان تصدیق کردن و گفتن این کتاب انشاءالله به نشر میرسد تا به اخیر 2023 هزاران جلدش به 34 ولایت افغانستان انشاءالله به نشر خاطر رسید. ډیره زیاته مننه چې راغلی، زموږ بلنه ومنله. خوشحاله اوسئ سلامت اوسئ. او د لا بریاو په هیله مو.